پيارا مسلمان ڀائرو! الله تعالي جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، منهنجا پيارا محبوب! اوهان اعلان ڪري انهن ماڻهن کي ٻڌايو جن جي اها تمنا آهي ته اسان سان الله پاڪ محبت فرمائي، اسان سان رب ڪريم دوستي ڪري، اسان کي الله پاڪ جو قرب نصيب فرمائي. انهن کي واضح اعلان ڪري ٻڌاء، اي الله جي قرب چاهڻ وارو! اوهان ڀلي ڪهڙا به طريقا اختيار ڪريو، اوهان ڪهڙو به رستو اختيار ڪيو، رب توهان کي ڪونه ملندو. جيڪڏهن رب جو قرب حاصل ڪرڻ چاهيو ٿا ته فاتبعوني. اوهان مان محبوب جي غلامي ڪريو، منهنجي دامن سان وابسته ٿي پئو، پوء جڏهن اوهان منهنجي محبت ۾ ايندا، منهنجي اتباع ڪندا، منهنجي غلامي اختيار ڪندا، پوء اوهان کي چوڻ جي ضرورت ڪانهي ڪا، اوهان کي دعويٰ ڪرڻ جي ضرورت ڪانهي ڪا، اوهان کي خلقت کي ٻڌائڻ جي ضرورت ڪانهي ڪا. مان رب پاڪ پاڻهي اوهان سان محبت جو اعلان ڪندو آهيان. منهنجا محبوب! تون پنهنجي غلامن کي ٻڌاء، منهنجي ٻانهن کي ٻڌاء، جن جي اها تمنا آهي ته رب پاڪ اسان سان محبت ڪري. ته انهن کي چئو تون محمد ڪريم جي غلامي اختيار ڪر، تنهنجي تابعداري ڪن، تنهنجي فرمان برداري ڪن، محبوب تنهنجي ذات سان عشق ڪن، حبيب پنهنجي جان، پنهنجي مال کي، پنهنجي اولاد کي تون محبوب جي ذات تان قربان ڪن، منهنجا سهڻا. پوء جڏهن تنهنجي محبت ۾ ايندا، تنهنجي غلامي جي زنجير پنهنجي گلي ۾ پائيندا، جڏهن تنهنجا غلام سڏرائيندا، پوء انهن جا گناهه ڀلي جبلن جي چوٽين جيڏا هجن، انهن جا گناهه ڀل زمين آسمان جي درميان جيترا هجن. منهنجا پيارا محبوب! جڏهن تنهنجي غلامي اختيار ڪندا ته مان رب پاڪ تنهنجي غلاميء جي برڪت سان انهن جي زندگيء جا گناهه به معاف فرمائيندس. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره خلافت عظمت مصطفيٰ شان مصطفيٰ. زنده باد منهنجا محبوب جڏهن تنهنجي غلامي ۾ ايندا پوء انهن کي دعويٰ ڪرڻ جي انهن کي اعلان ڪرڻ جي ضرورت ڪانهي مان رب العالمين پاڻ انهن سان محبت جو اعلان ڪندس. پوء جنهن کي رب جو قرب نصيب ٿيندو آهي نه، الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات ان ماڻهوء جي لاء، ان شخص جي لاء پنهنجي مخلوق جي دلين ۾ محبت پيدا فرمائيندو.